Bonsoir les amis, j'espère que vous vous portez bien et bienvenue au 9e épisode de notre concept Expériencia que je pense désormais vous connaissez tous. Et aujourd'hui, c'est aussi un épisode spécial puisque nous accueillons un artiste talentueux, un vrai symbole de force mentale, de continuité, de sérénité, une personnalité publique très appréciée des téléspectateurs marocains et cinéphiles aussi. Et courageux, honnête et fort, c'est le monde qu'on construit du grand Anas Abed. Merci énormément à vous, monsieur, d'avoir accepté notre invitation. Ça nous fait réellement plaisir. Merci pour cette introduction, Jeanne. C'est très gentil. Avec plaisir. Du coup, monsieur, c'est juste une petite question introductive. Comment vous avez passé la période le Covid, la crise sanitaire, etc. Comment ça s'est passé pour vous? Alors, d'abord, bonsoir tout le monde. Salam alaikum. كنسلم على كاع الناس اللي متبعينا. Pour ce qui est de Covid, je pense que وشكرا جيهان bien sûr على l'invitation وشكرا الناس ديالكم كاملين دونك ديال لو ان سي جي ستات اي بور باش نبداو في لو سوجي ديالنا. انا كنت في الكوفيد كنت جو بونس في ارفود. كنا في ارفود مع واحد لا برودكسيون كنصوروا en fait The Forgiven, un film qui va sortir Inch'Allah en 2021, film anglais اللي كان فيه جيسيكا تشاستين, سعيد تغماوي وراف فينس اللي شاف لو فيلم لو باسيون انجلي غادي يعرفوا, هو اللي كان ممثل في لو باسيون انجلي. دونك جانا اون بلان تورناج. صراحه حنا داك لوطيل اللي كنا جالسين فيه كانوا فيه شي دي شينوار, دونك كان واحد لا بيسين شوفي. تخلعت انا ما بقيتش كنمشي نعوم واحد الساعه. بون قالوا لنا بان راه غادي يحبسوا كل شيء. انا جات مع لو ديرني جور دو تورناج اللي كان عندي. جو مغابيل كان مع السي تغماوي و ان فيت اللي طرا هو انه ساليت التورناج ديالي ولو لوندومان دخلت. جو مغابيل شدينا الطياره من ورزازات الكازا ولا غد ليه اللي عقلت عليه هو لا غد ليه كانوا الطائرات كاملين حبسوا سبحان الله. فريمون زعما رضات الوالدين اللي خدمات معايا لان لو لوندومان بانت لي مكتوبه بان الخطوط الجويه وهذه وهذا. جو بونس كو ماشي كاع الناس اللي كان عندهم هذا الحظ اللي كان عندي انا. و فريمون ما تكرفستش لان من بعد جو بونس كو مهم ديبانيت شويه بهذوك الفلوس نيت ديال هذيك لا برودكسيون. لقيتها باش عاوتاني كانت جاتني الخدمه مي فريمون تزيرنا واحد شويه فيزافي دو كاع الحوايج اللي هي يعني الاستمراريه ديال لو travail. Mais je pense que كاينين الناس اللي qui ont souffert plus que moi, je pense. الحمد لله. c'est bien. Et du coup maintenant monsieur كلشي رجع كيف ما كان et je pense que ça ما نظنش ان كلشي رجع كما كان. كنتمنى كلشي يرجع كما كان. مي بور لانستون راه حتى شي حاجه ما رجعات. يعني جو بونس كو c'est un peu je veux pas dire le chaos mais le silence complet. كلشي ساد كلشي هذا نتمناو خير ان شاء الله باسكو tous les secteurs مقيوسين tous les secteurs زعما ما كاينش شي واحد اللي يقول لك انا راني ما تقاصدتش بهاد لا كريز هادي. فوالا. C'est vrai, vous avez raison. Du coup, monsieur, si on parle le parcours d'IALC avant d'entamer sur le sujet du live, vous avez fait des cours le commerce. Normalement, vous suiviez la formation en commerce. Et par la suite, vous avez tout changé. Vous avez fait une année de cinéma à l'écart ou même les cours Florent. Qui fait que vous avez subitement changé de carrière professionnelle d'un coup de tête? La vérité, j'étais pas là depuis le début. J'ai toujours senti que j'étais pas fait pour un travail 8h midi 2h 6h ديال استاذ ولا مدير ولا طبيب ولا شي حاجه بحال هكا. مي زاد تاكدت ليا فاش مشيت اون فيت كنت كنقرا في فرنسا في اونتيب. انا دوزت الباك ديالي في اونتيب في 2001. كان في عمري ديك الساعه 18 عام.
يلاه وصلت لفرنسا. كنديباني هكا وهكا، كنت خدام في لي فاست فود، نخدم عند الناس في الدار، نقري، ندير اي حاجه. جي في بوكو دو بتي بولو كوم سا. و اون ميم طون كنت كنقرا في لو ليسي دو مون سان جون اللي جبت فيه الباك ديالي. وكنت عجبني الحال بزاف لان كانوا معايا دي فرونسي باقي عاقل عليهم وسقطوا ما جابوش الباك. وانا مغربي مشيت في ذاك العام جبت الباك الحمد لله. ايكونوميك اي سوسيال. جو سوي رونتري ليكول ديال مون فخير اللي كانت هي ليكار ليكول انترناسيونال باردون كانت لو اي تك يورو امريكان انستيتيوت اوف تكنولوجي. بحال قلتي اخوين ولا شي حاجه. المهم يونيفرسيتي امريكان كانت في صوفيا انتيبوليس. وهذاك العام فريمون حسيت بانني جيتي با في بور لو كوميرس بور هذا. وما كان عز عليا الغناء، جيمي شونتي، مي ما كنتش كنتوقع ان زعما غنكون ممثل جوسكا جو بونس في 2002 كان في عمري شي 19 عام. رجعت للمغرب وتفرجت في لي زونسيان فيلم امريكان دي زاني 50 منهم لي فيلم ديال جيمس دين، مارلون براندو، مارلين مونرو etc. Elizabeth Taylor, et je suis vraiment tombé amoureux avec le cinéma, l'ancien cinéma. عجبني بزاف surtout James Dean. وتما عرفت انني جو فولي فير دو سينما. انسويت مشيت لفرنسا. الوقيته اللي رجعت واللي عجبني اننا الحمد لله لقيت الوالد ديالي اللي تنسلم عليه بزاف، بن ناصر الباز اللي تنبغيه بزاف، اللي شجعني. ستادير كنت مخربط، قال لي ولدي مالك شنو هذا؟ قلت له ودي هذه القرايه اللي تندير ديال الكوميرس راه ما انا جبت الباك مي هذا الكوميرس ما عجبنيش. قال لي شنو بغيتي دير؟ قلت له هادشي اللي باغي ندير راه ما كاينش ليكول، زعما ما كاينش شي ايكول ديالو. قال لي ما يمكنش، قال لي غير قلب، قال لي راه ديك الانترنت عندكم راه غادي تلقى شي ايكول. وهذه قال لي شنو بغيتي دير؟ قلت له راه السينما. دونك جو ا سو مومون لا قلبت على واحد ليكول سميتها ليكا، ليكول انترناسيونال دو كرياسيون فيزويل اي دو رياليزاسيون ديال السينما في باريس. وهذاك العام قريت تما لو سينما اون جينيرال. وتلاقيت بعمي اللي هو ساكن في فرنسا، مجوج اون فرونسيز كريستيان اللي تنسلم عليها. وقال لي مون فيس كيسكو تو فو فير؟ قلت له راه ميتنون جو فو اتر اكتور. قال لي اكتور il faut que tu ailles au cours Florent. قال لي راه المدرسه في فرنسا ديال المزيانه اللي كاع الممثلين خدامين بها هي كور فلورون. ودايوغ جو لو ريميرسي بوكو بور هذا التيب اللي عطاني ولا هذا لو كونساي، باسكو نورمالمون كور فلورون الناس كيبقاو فيها 3 ans كياخذوا الدبلوم ديالهم في 3 ans. وانا لا فيغيتي كمغربي وافتخر انني مغربي وصلت مخربق ما فهمت حتى شي حاجه. داكشي كان بحال الشينويه في الاول، داكشي ديال موليير وداكشي ديال دوستويفسكي وداكشي كان كيجيني صعيب بزاف. مي في الاخر تيلمون عجبني داكشي كو جلست 4 سنين صافي دير زدت عام من عندي واخا جبت لينا فريمون. جو encore une fois je suis tombé amoureux du théâtre français et de ses répliques. Ensuite ça va être le Shakespeare de هادي de بزاف ديال الحوايج اللي ما كنتش عارفها من قبل. واتجهت في هذا السياق. او ميم طون جي ليسي الحمد لله بون نعاود نقول انا مي كنت فريمون كنت مطور كنت مطور. ما عرفتش باقي الحال هكاك ولا لا، مي جونغ في ليكا كنت خليت عندي لي كونتاكت ديال بزاف ديال لي رياليزاتور، حيت اون فيت كنت خدمت شويه مع الانترناشونال سيكشن. كانوا كياخذونا فابور. المهم كنمثلوا هكاك. دي فوا كناخذوا ساندويتش ولا دي فوا 10 يورو 20 يورو فهمتيني نيمبورت كوا. المهم غير باش نخدموا. كانوا سكي امبورطون سي كانوا كياخذوني بور دي رول برينسيبو، لي رول برينسيبو بلونجلي. وهكا لقيت راسي كنمثل في دي كور ميتراج ديال المدرسه اوكي، ولكن دي رول زوينين. مره كنمثل كوبوي، مره كنمثل باقي عندي دوك لي كور ميتراج وبلونجلي. دونك هادوك الناس عاودت عيطت عليهم حيت كنت خليت عندي لي كونتاكت ديالهم وقالوا لي راه غنصوروا داكشي. دونك وليت كنصور معاهم هكا. وليت بور لا بروميير فوا كنتعامل مع اون كاميرا دون مانيير بروفيسيونيل. واخا سيتي با ماشي شي حاجه زوينه، مي كنا كندربوا. كان لو واحد كيتدرب كيبدا يتدرب في داكشي اللي باغي يدير. هذا باغي يدير الصوت، هذا باغي يدير ليماج، هذه وانا معاهم باغي ندير التمثيل. دونك ما ننساش نهار كنت كنصور برانس لو برانس شارمون في واحد اللعيبه سميتها بلانش نيج.
هو كورميتراج على بلونش نيج وانا برانس شارمون وساكن في قيطون. المهم واكل ساندويتش مي سيتي بيان باسكو كنا كنتكرفصوا كنا انا تيبقى فيا الحال لان تنشوف زعما النصيحه اللي نقدر نعطي للدراري اللي تيتفرجوا فينا دابا وي لي زيتيديون الا كانوا كيتفرجوا فينا. النصيحه اللي نقدر نعطي ان الواحد اللي منين يدير شي زعما شي خدمه بصفه عامه، قبل ما دير ديك الخدمه اللي انت باغي ديرها اللي كتحلم انك ديرها، غادي تبقى اوبليجي دير شي خدمات اللي هما انترميديير. غير هذوك اللي خدمات الا كنتي مثلا سرباي في شي ريستورون ولا كنتي هادي ما تحشمش منهم، خدمهم مزيان. لان اعود نقول انا تيبقى فيا الحال انا بعض المرات اللي تمشي لشي ريستورون ولا غير الفاست فود ولا شي حاجه وتيجيب لك الله بحال راه انت اللي كتسربي هذاك السيد، ما كاينش الاحترام، ما كاينش ديك بونجور مسيو اسكو هادي والضحكه وهادي وهذا، داكشي تفقد ما بقاش. بغيتي دير شي خدمه خصك ديرها هكاك، خصك ديرها افيك امور ولا حيد ما ديرهاش، دير شي حاجه اخرى. الا كنتي غدير واحد الخدمه اللي غتكرفص فيها ما ديرهاش. اي حاجه بغيتي ديرها ديرها افيك امور. بغيتي تطرز واحد شي يقولوا لها بالغا، خاصك تطرزها فهمتيني تقنها، ماشي غتجيب غير الماكينه خاص يكون داكشي مزيان مصوب مزيان. مي الحمد لله كاينين الدراري زعما اللي زعما ماشي عامه ماشي كلشي خايب، بعض المرات كتلقى دي زيكسيبسيون وهذا هو اللي كيخلينا زعما. مي فيت فوتر ترافاي افيك امور كوا كو سوا لو ترافاي، لان الشيء ملي الواحد تيدير شي حاجه بحب تيرزقو الله سبحان الله. سي كوم سا، غير دير داكشي بالحب، واخا يكون غير كيجمع شي حاجه، واخا يكون لان اي واحد مثلا. وانا اعوذ بالله نقول انا ديما كنقولها للناس، جو سري فريمون كونطون لو جور اللي غنلقاو بان ليكيب كامله الي كومون دير ريسبكتي. يعني حتى هذاك السيد كتسمعني، يعني حتى هذاك السيد اللي مثلا تيجي وانا تنهضر معكم دابا ما عرفتش نقلب هاد كيفاش نقلب صا جاريف با. كتسمعني؟ وي الو وي اسمح لي شنو كنت كنقول حيت مشات لي الكونيكسيون. فوالا دونك كما قلت لك كنتمنى ان زعما الناس يديروا الحاجه يديروها مزيان ويتقنوها، بو امبورط لان اي حاجه متقونه مزيانه. واي واحد الى باغ اكزومبل سي انفيستي باش يدير واحد العمل، واخا حتى هذاك السيد اللي كيجي في الاخر فاش كنكونوا حنا صورنا وسالينا وكيشطب ديك البلاصه باش كنرجعوا لو لوندومان حنا نصوروا فيها، حتى هو il fait partie de l'équipe بحال اي ممثل بحال اي مخرج. سي اون ايكيب، ما كاينش واحد كبر من الاخر. Vous avez dit في une interview comme quoi برا كيسميوهم كاملين دي فيلم ميكر وهنا اكزاكتومون بصح علاش ديما عندنا هاد اون فيت هاد لو كومبلكس ديال شكون دار الفيلم المخرج فلاني. لا ما داروش المخرج، راه دارتو اون ايكيب، دارتو اون ايكيب افيك هذاك المخرج. هذاك المخرج يقدر يدير حوايج اخرى ولكن مع اون ايكيب اخرى، حيت اي واحد في ليكيب مهم، اي حاجه اي ديتاي مهمه، وما حتى شي واحد ما صغير من الاخر. سي ان ترافاي ديكيب كما قلت لك. الناس اللي ديال النظافه، الناس اللي خدامين معنا حتى هما يفون بارتي دو ليكيب. سي تري امبورطون. الا بغيتي الفيلم يكون مزيان واخا تكون ولا اون فيت هذا لو برودوي اللي غادي تصوبوا خاص يكون واحد لا بون انرجي في الخدمه، واخا يكون كاع غتكون فيه القتيله، شي واحد اللي غيدخل وغيقتل شي واحد ولا شي وحده في اون ريفيير وغيلوح الكادافر ديالها الله يستر وهذه، ولكن فاش غتكون كتصور هادشي غيكون الضحك وغيكون التقشاب وغتكون اون بون اونطونت في ليكيب ويكون اون بون امبيونس. سي تري امبورطون، سي تري امبورطون. ما يكونش الحقد، ما يكونش الكراهيه، ما يكونش سي تري امبورطون. حيت رغم انكم كتشوفوا غير الصوره الاخيره ديال ان فيلم، ما عمرك تنسى بان ديغيير يا دي كومبورتمون، يا دي c'est-à-dire des relations humaines, il y a
هاد الناس هادو راه ماشي غير كيجيبونا وكيصوروا بينا وكيلوحونا في الزبل، راه صحابنا وكنعرفوهم واصدقائنا وسي نوتر فامي و ils font partie de nous parce que حنا تنخدموا معاهم و on fait on fait notre maximum pour satisfaire aux besoins ديالكم وديال لي سبيكتاتور وديال لي زاتونت ديالهم، وكنتمناو انهم زعما يكونوا فيغ دو نو، تعجبهم هذيك الخدمه. هذا هو اللي كاين. Monsieur, tout le monde est fier de vous, la vérité. بارك الله فيك. De bons produits. Et monsieur, si je vous pose la question, à part votre père qui vous a soutenu, est-ce qu'il y a des personnes, les chefs, que vous avez voulu changer carrément de carrière, galou maman ma تاقوش في هادشي وقالوا سي ريسكي ولا شي حاجه؟ فكرتيني في صاحبي الله يرحمه. بون je me rappelle صاحبي الله يرحمه, c'était mon meilleur ami. Il avait fait un accident de voiture en 2004 je pense 2005. كنت انا في فرنسا وما تقتش, كنت عيطوا لي قالوا لي فوالا راه مات. و c'était mon meilleur ami اللي مهدي الركاب اللي تنترحم عليه في هذا النهار هذا. جو me rappelle كنت جيت الله يرحمه ويسع عليه, وكنت جيت وتلاقينا وقال لي جوبليغي جامي شنو قال لي. قال لي انس, قال لي شفتي هاد الدراري اللي جالسين تيضحكوا عليك حيت كانوا قالنا جالسين في الحومه بون قالوا لي اش دير, قلت لهم راه نقرا لو تياتر وبقاو عليا لي لو تياتر. قال لي غير كمل, قال لي راه واحد النهار غضحك عليهم الله يرحمه ويسع عليه. اي جوبليغي جامي هاد الهضره اللي قال لي فريمون. انت دابا انا تنهضر معاك من كازا من الفوق. C'est une belle vue, Beda. لا الحمد لله. Et il avait raison quand il a dit. C'est vrai. الله يرحمه. إلا هذه كانت الأشياء باردون, قال لي ما تخيبش الأمل ديالك, قال لي غير كمل. الحمد لله زعما. Oui. Exactement. الله يرحمه تا هو il voulait faire ça, il voulait faire du cinéma aussi, ما كتبش, بغى الله يرحمه ويسع عليه. Et voilà, هذا هو اللي كاين. Et si je vous pose la question, est-ce que vous êtes reconnaissant de votre formation artistique française quand vous la comparez à ce qui existe déjà هنايا في المغرب, واش vous dites alhamdoulilah que قريت في فرنسا, ou là vous voyez que le niveau radio qui il égalise شويه les cours les خديتي؟ À vrai dire, je ne peux pas critiquer le système pédagogique là au niveau cinématographique, là dans un autre niveau, parce que j'en fais partie. كان وليت كنقري في l'acting institute, des fois ça m'arrive كنقري هذه. mais شوف, c'est pas une question de nationalité. La vérité, ما انا تعلمت بزاف في ليكار كنظن قبل من كور فلورون, لان عاوتاني الاهميه ديال انك انت باقي جديد ما عارف والو ويلاه كتستوعب بور لا بروميير فوا. سي تري امبورطون باسكو كانوا دي بروفيسور روس, كان واحد الروسي ما عقلتش على سميتو, كانوا جوج ديال الرواسه يعني شدونا, لعب لي القط, لعب لي الكلب, لعب لي السبع, لعب لي tu vois c'est des trucs اللي je pense que j'aurais jamais pu faire في شي بلاصه اخرى. ومن بعد بيان سور كانوا دوطخ بروفيسور نيت في ليكار اللي كانوا مهمين, لان كل واحد ولا سبيسياليتي ديالو. كاين اللي كيخدم معاك لا ديكسيون اون اي ان, كاين اللي كيخدم معاك لا دونس. بون انا لا دونس ما كنتش كنمشي لها حيت كنت في الصباح بكري وكنصبح ناعس. مي حيت كنت جو بونس سيتي ا 7h du matin ولا شي حاجه le cours de salsa, où je me souviens j'étais très mauvais en cours de salsa, mais tout le reste alhamdoulilah j'étais bon. La diction, on avait le chant, on avait une chorale, je faisais partie de la chorale هذه في الكور فلورون, la chorale du cours Florent. Moi j'étais baryton basse, donc داكشي ديال شنو كان عندنا عاوتاني. il y avait pas mal de trucs, et tu apprends aussi مع اصدقاء c'est-à-dire que
Il y avait un copain que j'avais fait Florence Mito, Maxime, qui était africain d'origine, je me souviens plus d'où, mais Maxime, on répétait, on passait le temps à philosopher, c'est quoi un acteur, et qu'est-ce que là, le rôle, par exemple, c'est un rôle que tu vas jouer, c'est pas toi, non, quand tu es devant la caméra, qu'est-ce qu'elle voit la caméra? Elle te voit toi, donc tu es obligé de passer par toi. Oui. Non, je suis obligé de passer par le rôle, en philosophe, en hada. Ouais. Et c'était des rencontres très très importantes, surtout une amitié scolaire marocaine, africaine, russe, française, américaine. Il y avait toutes sortes de personnes. C'était magnifique. تلاقيت واحد السيد سميتو خالد تلاقيته في سلامة ابو البنات صور معايا هو لافوكا ديالي غادي تعرفوه من بعد غادي يبان سي كيلكان اللي هو دابا في كور فلورون وعجبني الحال انني تلاقيته قال لي انا راني المغربي الوحيد تما وهذا وجي ان بو جي بحال حسيت براسي عاوتاني استاذي كيعاود ليا كيقول لك Oui. فلورون شنو هما لي بروفيسور اللي ولاو انا حيت كان عندي d'autres professeurs, Mélissa Broutin, Jean Cocteau, Georges Bécaud. المهم هو قال ما عرفهمش كاع قال لي لا كاين وحدين جداد مي لي زوندغوا باقيين هما لي ميم لي الحمد لله زعما سي صافي بليزير مي ملي كنقول هاد الهضره ما كان جو نو دينيغر با je ne dénigre jamais le système marocain. Jamais, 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 jamais. حيت انايا اعود نقول انا جي با ايتي في لي زاداك جي با ايتي في مي تنشوف الدراري اللي تنخدم معاهم جايين من لي زاداك الحمد لله تبارك الله عليهم زعما جايين من لي زاداك ولا جايين من المعهد نو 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 تبارك الله شوف المغرب بيني وبينك واعر باسكو المغرب سي ان بيي سي ان كوسموبوليت فهمتي دونك هذاك الشيء اللي انا قريت في فرنسا هما قراو 100 مره اكثر منه هنايا الحمد لله زعما المغاربه on a toujours été ouvert à tous toutes les civilisations toutes les cultures tous les pays كنستوعبوا دغيا حنا لي ماروكان عندنا كيهضروا لي لونغ تري فاسيلمون وكان زعما كنكون فخور الحمد لله فاش كتكون في شي برودكسيون انترناسيونال ولا كتكون في شي حاجه خارجيه وكتلقى مغاربه سا في فريمون بليزير ولا في ان فيستيفال ولا في كان بحال في 2019 كتمشي اون ديليغاسيون ماروكان الحمد لله سي سكون فو ان شاء الله زعما يتحيد علينا هادشي و اون ريفيندرا افيك فورس ان شاء الله Oui, Inch'Allah. Après, monsieur, votre cours, vous avez reçu votre premier rôle, les Casa Negra, ou c'était grâce à ce rôle vous avez décidé de rentrer définitivement au Maroc, ou là c'était des projets bien prévus à l'avance? La vérité, bon, j'étais jeune, au Bénin, je ne savais pas très bien. انايا ما كنتش سي فري ما كنتش غندخل للمغرب في الاول كنت غنبقى تما و بون هذا عاوتاني درس كبير اللي درتو لي الحياه لان جو مسوفيان كو كنت باغي نبقى تما باش نكمل قرايتي في لا بانتور من مورا لو سينما و ترفوزا لي الفيزا دونك en fait اللي طرا ان جو me suis inscrit في واحد l'école ديال لو شاتلي ديال لا بانتور و اون ديرنيير زعما في الاخر زعما يلاه صافي ديت لهم الوراق وهذه وانا جافي ديجا ان روتار جو بونس وقالوا لي نو سا سي ريفوزي باسكو لو نومبر دور ديال القرايه في هذيك ليكول ديال لا بانتور كانت قليله صافي دير كو مينيموم خاصك واحد 35 اور ولا 40 اور باش يعطوك الفيزا في السيمانه ديال القرايه تكون كتقراها انا جافي با في اتونسيون كانت غير ديك ليكول فيها غير 8 اور ولا شي حاجه بار سيمين دونك ترفوزا لي الفيزا جو مغابيل وتقلقت وبقى فيا الحال حيت كان عندي الغوطار ومنين رجعت في الطياره جو مسوفيان ما عمرني ننسى ان في داك في الجمارك في لا دوان قطع ديك حيت افون ما كانش لا كارت فيزا ما كانتش كتحط فوق الباسبور كان كيعطوك اون كارت وعقلت انه قطعها لي بالمقص دونك فاش قطعها لي وانا كنشوفها سا مافي في انورميمون مال بحال زعما صافي ما غتعاودش ترجع
قطعنا لي زعما بحال الا جافي في اون فوت ولا شي حاجه ودخلت حشمان وبقى فيا الحال وهادي جو مسوفيان كو الحمد لله زعما الحياه ديما كتقلب ما كتعرفش ربي شنو كيكتب عليك. دازت ميم با شي 5 شهور ولا 6 شهور خرج كازانيغرا وصدقوا عارضين علينا في باري في لو سكريب في ان 5 ايطوال وداكشي اكسترا اوردينير. هادي كانت طرات لي حتى في دبي فاش ربحنا لو بري. c'est-à-dire que النهار ديال اللي غيعلنوا فيه نهار قبل j'avais une crise où j'ai commencé à pleurer وبوركوا بديت كنقول pourquoi j'ai choisi هذا الميتي وهادي. واللوندومان meilleur acteur طلعت انس الباس الحمد لله. زعما ربي ما كتعرفش كاس كي تو ريزيرف. ما زعما غير ما تخلعش وما ديما كاينه شي حاجه الحمد لله. وحتى الا ما كانش خاص الواحد هذه عاوتاني كتعلمها مع الوقت انك خاصك تصبر وخاصك تكون صبار وخاص شوف اي حاجه اللي درت بالوقت ديالها وبالصبر ديالها وبالتاويل كتجيب امبوسيبل كتخدم مزيان. سينو زعما هاد القضيه باينه الحاجه كي بيان فات افيك امور الا وغادي تقيس بها بنادم وغادي تخدم مزيان. الحاجه اللي كي فات دغيا وبالزربه وهادي وهذا راه ما سي با لا ميم شوز. دابا داروا لي مشكل اتاي جابوا لي مسوس غنقول لهم اسك لا نشوف انا معاك. Il y a du sucre les amis. Ah ouais, c'est sans sucre. Top. OK. Donc pour هاد الناس كلشي داير ريجيم. OK. Donc ça tombe bien, je fais le régime mais je suis Donc on disait après le succès ديال هاد كازانيغرا c'était pour vous واحد la belle revanche pour كاع دوك les personnes elles ont pas cru en vous في الاول قلتي لهم زعما voilà زعما شوفوا là enfin en fait j'ai jamais été un revanchard la vérité زعما je suis pas quelqu'un qui se venge ولا هادي. mais par contre اللي وقع ان فاش مشينا للسكريب وصلنا باقي عاقل انا وعمر لطفي والسي الخماري ودخلت الاوتيل لو سكريب مانيفيك اوتيل. ووقف هذاك السيد اللي كيهز لي فاليز اللي كيطلع لي فاليز وشفت فيه واش فكرتو انه ويليام واحد لو فرونسي كان كيقرا معايا في القسم دونك في كور فلورون وشاف فيا قال لي كيسكو تو في ايسي. قلت له toi qu'est-ce que tu fais ici. قال لي moi je travaille ici. قلت له tu travailles à l'hôtel. قال لي oui je travaille à l'hôtel je suis là je prends les valises. قال لي et toi. قلت له moi je présente mon film où je réside ici. J'ai pas oublié le truc. Je l'ai pas oublié parce que après طلعنا في l'ascenseur où il était un peu mal à l'aise. Ça veut dire que هذاك خينا المغربي اللي كنتو حاقرين راه هو جا والحمد لله داير بلاصتو عنده افلامو عنده. mais il est vrai que j'ai jamais voulu زعما ربي اللي c'est le hasard qui a fait que طلع معنا وجا في ديك الوقيته. mais انا جي جامي وحتى الدراري اللي كانوا ضحكوا عليا في حومه ولا شي جامي ماشي باش نقول انني ظريف ولا شي حاجه جيم بيان انايا اللي كي mais الحمد لله je suis pas un ange mais je cherche pas à me battre ولا à me venger ولا شي حاجه. d'ailleurs الناس اللي داروا لي شي حاجه ولا هادي انا جو leur pardonne من هذا لو بي هذا من هذا الفيديو هذا. mais voilà au moins ما بينك وما بين راسك c'est une satisfaction personnelle اللي كتشوف داك تقدر زعما ما تاكسبريميهاش ولكن كتفرح زعما لداخل كتقول صح je l'ai fait. mais n'oublie jamais un truc c'est-à-dire que كانوا السيد الدراري اللي تتفرجوا فينا que هاد لا comment on dit هاد le succès ولا هاد n'est jamais permanent et الواحد il ne faut jamais je cherche les mots pour t'expliquer ce que j'ai envie de dire. Ne jamais perdre le vrai soi, ne jamais perdre ce qu'on est
et ne jamais oublier d'où est-ce qu'on vient. Les principes, les parents, la famille, les enfants, peu importe. Dima, خليك terre à terre ou خليك la tête sur les épaules. C'est très très important et beaucoup plus important que l'argent, que le succès, que كلشي. Parce que quand tu n'as pas une stabilité morale, une stabilité familiale, rien ne sert à rien. C'est vrai. فهمتي زعما فريمون الواحد يحمد الله وي il faut exceller dans ce qu'on fait et essayer toujours de chercher et pousser sa chance. Il faut pousser sa chance. ما تسناش لا شانس تجي لعندك ديما بوسي لا شانس. واش تقدر تهضر بالشينويه كنهضر بالشينويه تقدر دير راه لي التكست نحفظو اي حاجه نديرها لا بلاتي جو سي با نو داكشي ما كاينش c'est-à-dire que j'ai fait partie d'une génération ديال tout faire. On fait tout. On parle toutes les langues, on danse toutes les danses, on parle tout ce que... Parce que nous, petit, la carte, c'est quoi ما كاينش ديك لا بلاتي لا يجيك واحد التكست غتحفظو سواء كان بالالمانيه سواء كان بالعبريه سواء كان بالجابونيه tu te fais l'impossible tu y arrives فهمتي c'est facile de dire non je peux pas je sais pas non il faut faire C'est vrai que monsieur, vous êtes quelqu'un qui force le destin, qui a même il y a les interviews, il y a le cas, il y a le retour à Bolène, la photo, un peu photoshopée. Ouais, et alhamdoulilah, on a fait le film et il a gagné meilleur premier film au prix de Luc. كون قلت لا بلاتي راسي من فوق جو با انا كون ما درنا والو كون تلا شي واحد اخر و peut-être que ربح peut-être que ما ربحش peut-être que هذا mais انا j'aurais laissé passer ma chance comme ça. Donc des fois كاينه الكذبه الكحله وكاينه الكذبه البيضاء. Tu peux tu vois parce que il faut savoir forcer ou ne pas forcer aussi, c'est-à-dire ماشي الا ما كايناش الخدمه راه سي با لا بين دو ستريسي دو دير با انت اصلا اختاريتي واحد الخدمه اللي ما كايناش ديما فهمتي c'est-à-dire que tu vas pas faire 30 films par ما يمكنش تخدم وغتعاود تجلس وغتعاود تخدم لان سي لو ميتيي داكتور سي كوم سا tu peux pas quelqu'un qui travaille 8 12 16 سي غاتجيك الخدمه غادي تريح بس c'est pour ça que alhamdoulilah tu peux choisir زعما des choses qui sont bien. Sinon, si tu te mets à faire tout ce qui est là, ça, c'est pas. Des fois, il y a des erreurs aussi. Des fois, mais pas beaucoup. Des fois, ça arrive. Par exemple, كان يمكن لي عاودوا نقول أنا نكون في des séries كبار avec des rôles principaux هذه وهذا. En même temps, فضلت أنني نكون في un rôle, par exemple, غير Days, une série. Et en même temps, on fait un film anglais avec Jessica Chastain. Ou là, t'as dit, c'est des choix. Tu vois, c'est des trucs que tu choisis. Et mais مع الوقت داكشي كي صابي avec le temps. دابا حنا كنخدموا اللعيبات اللي غتفرجوا فيهم دابا عامين. هادشي اللي كتشوفوه عاوتاني صورناه هادي عام. ديما كيكون واحد لو بتي ديكالاج. حنا بعدا en tout cas on est très content que inchallah j'espère l'activité reprenne بشويه لا بالنسبه للخدمه ولا بالنسبه للقرايه ولا بالنسبه لي سورتي جو بونس كو لي جون مورا رمضان ان شاء الله غادي يتنفسوا شويه ça va nous faire plaisir وانا جو ريست عاود نقول انا جو سوي disponible pour tout ce qui est avec les étudiants انا معاكم مرحبا بكم انا je peux pas dire non quand on me dit de passer avec vous زعما على راسي وعيني y a pas de souci. الكونتاكت انتم عندكم واي حاجه مرحبا يا با de problème. Vous avez des questions spéciales ou là c'est juste انا j'ai une question spéciale السكر. c'est réglé Sarah, y a pas de sucre. Y a pas de sucre chérie. C'est toi le sucre. Ouais. Donc, il y a des questions spéciales? Oui, j'aimerais vous poser la question. J'ai vu que vous faites plusieurs choses.
شوية vous essayez un peu de suivre un peu gars les passions que vous avez واش vous êtes quelqu'un qui fait tout pour atteindre ses objectifs et ses rêves parce que درتي une chanson par exemple vous faites de l'enseignement vous faites aussi de la Ouais. peinture Chauffe, les rêves, il faut d'abord les avoir avant de pouvoir les atteindre. Parce que c'est-à-dire ce que je fais, alhamdoulilah, ça c'est un rêve que j'avais d'être acteur ou là d'être dans un rôle principal dans un film. C'est un rêve que j'ai eu à un moment, je l'avais pas. Mais en même temps qu'il y a une des passions, بحال la peinture, بحال le chant, بحال هادي, c'est des petits rêves d'enfant que j'ai toujours rêvé de faire, mais que j'exorcise en quelque sorte en faisant comme ça. Je sais pas si Zama, mais ce qui est important, ce que je voulais dire, c'est que il faut toujours avoir un rêve. Le problème, c'est que quelqu'un qui n'a pas de rêve, par exemple, il veut faire الصباح نشرب قهوة نكمي كارو, bon, c'est ça son rêve. Donc il pourra pas atteindre un truc qui va toucher des gens, ou là qui va cartonner, ou là il va faire un business, ou là, parce qu'il ne rêve pas de ça. النهار اللي غيقول فراسو مثلا je rêve d'avoir une société, de faire de l'export هادي وهذا غنمشي الشين وغنجيب, il va y arriver. Parce qu'il va rêver, après il va voir comment il va satisfaire avec le rêve, comment il va faire هذا, غادي يشوف غيدبر في شي واحد غيسلفو شي حاجه هو غادي voilà. Mais quelqu'un qui n'a pas de rêve, il n'a pas d'objectif en quelque sorte. Et de la même manière, on travaille le cinéma. Le cinéma, le rôle d'un acteur, par exemple, quand il rentre, tu peux pas rentrer هكاك وما عارفش راسك فين غتشوف, مع واش تشوف في الفولا واش تشوف في الممثل. لا, tu rentres parce que انت مسخر الوالده, ولا tu rentres parce que انت داير مع صاحبتك, tu es amoureux, tu penses à elle, ولا tu rentres parce que حشمان من امك تلقاك تما حيت هذيك ما خصكش تكون تما. Tu as toujours un objectif. Tu peux pas هادشي باش تيبان الممثل ملي ماشي ممثل, راه كاين اللي غير داخل واقف ما عارفش ما فهمتي. لا, tu regardes ton coéquipier ou la personne avec laquelle tu joues, mais tu la regardes de différentes manières. Je peux te regarder méchamment là en disant je te connais pas, ou là علاش معيط عليا انت كاع, ولا شنو هذا اللايف, ولا je peux te regarder amoureusement, ou là donc il y a différentes manières de regarder une personne. هذيك هو l'objectif. et ماشي مشكل انك يعني تكون في ان تورناج ولا شي حاجه وتمشي لعند المخرج تقول له عافاك شنو لوبجيكتيف, واخا يكون في نيبورت كيل سيكونس, تقول له شنو لوبجيكتيف ديالي في هذه السيكونس, يقول لك فوالا راك مسخر ولا راك غادي لهذا ولا هذا, باسكو سي امبورطون. اي جو بونس بون هذا ماشي, انا ما تنقريكمش دابا التمثيل, هذا غير لايف, مي جو بونس هذه من الاهميات ديال اللي باغي يكون اكتور. c'est-à-dire كاين pas mal de choses qui sont importantes. الحاجه الاولى لوبجيكتيف ديالي في لا سيكونس, الحاجه الثانيه الحفاظه ديالي تكون محفوظه مزيان. الحاجه الاولى قبل من هادشي كامل نكون ناعس مزيان, مرتاح مزيان, ماشي فرحان مي زعما بخير. ما جو بونس كو هادي من الاشياء اللي هي صعيبه عند لي زاكتور, c'est-à-dire que الا عندك شي مشكل بيرسونيل ولا هذيك خصك تنساه, ديك الساعه tu te concentres sur ton personnage في هذيك الوقيته. الحفاظه تكون مغيزه كي تيقولوا مزيان, et regarder la personne avec laquelle tu joues. Tu la regardes dans les yeux. Sinon, des fois, si tu dois pas la regarder, par exemple, tu as كاعي معاها ولا عندك شي مشكل ولا خاصك تدور تشوف شي حاجه ولا, à ce moment-là tu regardes pas. Mais la plupart du temps, il faut regarder l'interlocuteur dans les yeux pour qu'il y ait واحد l'énergie. اللي كتهضر ما كتهضرش في السماء, كتهضر في et les mouvements حتى هما عاوتاني les mouvements ça dépend, حيت les mouvements ديال التياتر ماشي هما les mouvements ديال السينما. les mouvements ديال التياتر يقدروا يكونوا ساكادي, تقدر دير لي يديك بحال هكا تلعب بها هذه في التياتر, مي او سينما نو, السينما مي غدور مثلا ما غدورش هكا, غدور بشويه, il y a un rythme, c'est comme de la musique, فهمتي. دونك تيقول لك بالانجلي لوكي بشويه, ماشي بزاف ديال الحوايج اللي بغى يجي لعندي نقريهم ليه.
Merci, monsieur. En fait, monsieur, vous, اللي إحنا كنعرفوا من غير le profil en tant qu'acteur, vous êtes quelqu'un qui, vraiment, vous êtes fort. La vérité, parce que je sais que vous êtes la personnalité publique, اللي عرفنا qu'elle a traversé beaucoup d'événements qui font qu'aujourd'hui, كنشوفوك comme une personne qui a une force mentale euh, زعما قوية. Et الحمد du coup, لله الحمد déjà, لله. déjà par exemple, suite à votre accident, c'était une période sombre, et c'était un peu dépressif. À quel moment, monsieur, vous vous êtes dit que ça fait la marche نبقى في هاد l'état وخصني نجمع راسي en quelque sorte. Euh, euh, à vrai dire, l'accident, j'ai eu une dépression. À un moment, كنت باغي صافي نحبس التمثيل وما بقيتش باغي نمثل وهذا. Ensuite, j'ai refait ma vie. Donc, دزت لواحد لا بيريود بوزيتيف، تلاقيت مرتي، وليت فرحان الحمد لله. هي في الخدمه هي كلشي. يا يو الفاجعه ديال بنتي الله يرحمها. Mais ça fait pas de moi quelqu'un de spécial. زعما c'est peut-être que ربي باغي يبين à travers moi que ان الانسان يقدر يستحمل بزاف ديال الحوايج. Oui, C'est possible, c'est oui. possible. Mais je n'ai pas une force mentale extraordinaire. Je suis juste humain, alhamdoulilah. Alhamdoulilah, وعادوا بلا نبقاو انا زعما ça aurait pu arriver à n'importe qui. Anna, j'ai été choisi et, et puis voilà. Zama, je le souhaite à personne. Maintenant, il faut être fort. Il faut être fort. Et كنظن ما عرفتش جو سي با بتاتر كو ربي اختارني باش نكون انا السيد اللي غيدوز على هاد الاشياء. والحمد لله واخا كاع زعما يزيدوا يدوزوا حوايج اخرين الحمد لله توجور الحمد لله. Et monsieur, quand vous passez par une période difficile, كيفاش vous essayez de vous réconforter et de surmonter la situation? Qu'est-ce que vous faites exactement? Pardon, اسمح لي ما سمعتش مزيان لا كيسيون. Quand vous passez par une période un peu difficile, شنو كدير pour vous réconforter et essayer de surmonter la situation? Ça dépend de la situation. Ça dépend de la situation. Anna, j'ai jamais été chez un psychologue ou un psychiatre. Là. Bon, je m'en remets à Dieu, la vérité. الصراحة je m'en remets à Dieu et تنقول الحمد لله et que شوف il y en a qui meurent عندهم ما يتكال il y en a qui شوف tant qu'il y a de la vie il y a de l'espoir. هذا الشيء اللي نقدر نقول لك أنا pour l'instant. Je sais pas là je sais pas de quoi tu parles. Ouais. Et même le jeu dialogue, vous dites que vous détenez un secret, ben, je me trache une dépression quand vous incarnez un rôle. Oui, le secret, il vous sert aussi de la vie normale. Là, Euh, vous avez des tactiques à vous. Vous m'avez bien, vous m'avez bien suivi pour savoir tout ça. Oui. Non, non. Malheureusement, j'aurais aimé que le secret ديال les rôles اللي كتسالي منهم كتحيد الكوستيم وكتلوحو وكدز واحد اخر. J'aurais souhaité pouvoir faire ça avec les événements de la vie, mais non, non, surtout pas Dina, Allah yarhamha, parce que quand tu perds un enfant, chauffe, je sais pas comment t'expliquer ça, mais c'est un trou qui reste à vie. C'est un truc, j'en suis conscient, je sais que ça va jamais partir. Parce que ça m'a tellement atteint un niveau que je pense pas que ça va partir. Même si j'ai, Inch'Allah, et j'espère d'autres enfants là, je sais pas quoi dire, la vérité. Parce que j'aurais aimé pouvoir faire ça et passer à un autre truc, mais non, ça marche que dans le cinéma. Tu peux pas le faire dans la vraie vie. Surtout quand c'est دمك ولحمك, c'est très difficile. Je le souhaite à personne, la vérité. Je le souhaite à personne. Allah yarhamha, monsieur, c'est une épreuve, l'épreuve de l'NCDP et après, bien sûr, il y aura que des moments de joie, Inch'Allah. Inch'Allah, ouais. De... Je pense que je fais partie des ناس اللي دايرنا في الله وصافي هذا هو اللي كاين. باسكو اي باقي ان شاء الله زعما اي حاجه بغاها الله راح
راضيين بها سي لا في سي لا في Oui. سي با واخا يجيبوك اللي جابولك tu seras jamais maître de ton destin هادشي عارفينه هادشي ربي هو اللي كيعطيك وكياخذ ليك مي الحمد لله en fait je suis très content من واحد الناحيه لان بنتي منين فقنا شفناها ما يعني ما غوتات ما دارت حتى شي جاست ما والو يعني الي مورت في نعاسها دونك هذه من جهه حاجه اللي كتفرح دونك انا با سوفير الحمد لله هذا هو اللي كاين Et كنشوفوك monsieur que vous faites d'autres activités بحال l'enseignement كيف ما قلتي la peinture etc. و c'était aussi une échappatoire pour vous باش تحاول بحال تعاون راسك ولا هاد لي زاكتيفيتي كنتي كديرهم بيان لا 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 كنت كنديرهم بيان افون كنحيد الدراري اللي ما بقيتش شفتو دابا من شحال هادي باسكو كنت كنصور في سلامة ابو البنات دونك صافي مينيموم واحد 4 شهور ما قريتش وكان جو مي سوفيان كو مافي ابلودي وداروا لي بيتيت سيريموني نهار كانت ولدت ساره وداكشي دونك نو سا نا ريان افوار لا زعما المود ديال بنتي انا نتقبلها سكي ديفيسيل بيان سور سي كيما قلت لك سا باغ جامي سي ان ترو كي ريست ا جامي سي با خاصك تعرف تتفاعل معاه وصافي ما تقدرش تحيدو والناس كاملين اللي وقع لهم هاد القضيه عارفين هادشي وانا كنت سبحان الله زعما كنت جو بونسي ا سا جو دي وا سي تيلمون اوريبل ايماجين سا تاريف qu'est-ce que tu pourrais faire et finalement ça m'est arrivé donc voilà je sais pas la vérité ما عرفتش شنو نقول لك الله يرحمها c'est quelque chose qui ما تعرفش قيمتها حتى توقع لك tu perds tous tes moyens تتلح صندالتك تتلح صباطك tu sais plus quoi faire d'ailleurs تفات التليفوني انا هذيك الايامات tu n'existes plus tu n'as plus de vie sociale tu n'as plus de وجه باش غتشوف الناس ما كاينش يعني beaucoup de pleurs beaucoup de refus d'admettre de refus d'accepter beaucoup de refus d'accepter mais شوف الوقت هو اللي كيبدل كلشي مع الوقت كتحاول بشويه بشويه باسكو ما خصك تحاول على صحتك خصك تحاول على اي طونك يا د لا في يا د ليسبوار هذا هو اللي كاين et je pense que من هاد الناحيه les femmes elles souffrent plus que nous je pense je suis pas sûr mais هنا كيكون لو رول بيان سور ديال الراجل انه يوقف مع مرته ويحاول يكون معاها زعما في ديك المحنه وفي ديك حيت ما ça m'a intéressé à un moment j'ai vu un peu زعما لا في الانترنت دابا تري بوسيبل انك تعرف بزاف ديال الحوايج في جوجل كتقلب على شي حاجه كتلقاها donc je me suis intéressé à ça et j'ai vu que تيكونوا زعما بزاف ديال لي كا ديال la rupture entre le mari et la femme qui كيكون suite à la perte d'un bébé voilà et à cause de quoi à cause du fait que الراجل كيبغي دغيا il veut passer à autre chose فهمتي دونك المراه اشاك فوا كتقول له واش عقلتي بنتي واش عقلتي هذه هو كيقول لا ما تبقاش تهضري لي عليها ما تبقاش تجبدي لي سميتها donc en sachant ça bien sûr j'essaie de m'adapter et de pas être très brutal de pas être hadi Sarah elle a besoin bien sûr de voir sa fille حنا كنمشيو كل سيمانه الحمد لله نشوفوها elle a besoin de parler de ça elle a besoin de pleurer elle a besoin de faire beaucoup de choses زعما الحمد لله حنا الرجال تنكونوا شويه بلو فور عليكم مي حتى حنا عاوتاني عندنا لي مومون ديالنا حنا عندنا لي مومون ديالنا وصارا تتوقف معايا حتى هي عاوتاني كون جو فلانش كون جو سوي با بيان كون جو بلور كون جو هذا زعما سي ميوتويل سي با
ماشي نقولك انا راجل واعر لا حتى انا عندي الوقيته ديالي جو بو دير كو Oui. quand je tombe aussi et alhamdoulilah ma femme elle est à mes côtés elle me soutient Sarah viens Amy d'ailleurs elle est là Bah, passe-lui, monsieur le bonjour. elle me soutient beaucoup Salut. Bonsoir. Bonsoir, merci. Allô? Bonsoir, ça va? Ça va et vous? c'est le NCG Merci Stat beaucoup, madame. Super. عفاكم. Bah, merci beaucoup, madame. صحة وسحوركم aussi. Et merci à vous d'être la merci femme beaucoup connue. Et صراحة, vous donnez que de l'énergie positive. Et on essaye. oui, bah, vous êtes vraiment des personnes qui, حنا كيفاش كنشوفوكم, c'est des exemples. On sait tous que زعما كاينين بزاف ديال les épreuves qu'on va certainement rencontrer un jour si on l'a pas déjà rencontré. Et vous êtes des exemples et vraiment merci à vous. merci beaucoup Jihan C'est ma chérie. merci Bisous. Merci beaucoup. merci aux gens de Au revoir. merci pour votre invitation merci aux gens de l'NCG Stats et je Merci pense à qu'on a vous, fini monsieur. Si juste si vous pouvez, oui, voilà, juste résumer ce que vous aviez dit en conseils, leçons que vous avez appris et ce que vous vouliez partager avec les jeunes d'aujourd'hui. Bon, je te le fais comme ça, Zama. Ok, ben, si j'avais un conseil à donner aux jeunes, la vérité, la Katsimouni, aimez ce que vous faites, peu importe le job ou le petit job que vous faites, intermédiaire, ou là, aimez-le ou là, changez-le. Essayez d'être pointilleux sur ce que vous voulez vraiment. Monsieur, je veux juste me réveiller, prendre un petit café, ma petite cigarette. Non, je veux $1 million. Je rigole. Non, mais voilà, il faut avoir des rêves enfin, tu as compris ce que je voulais dire. وكنتمنى لكم كل الخير. رمضان مبارك سعيد عليكم. Merci beaucoup d'être venu. Et تبارك الله عليكم, كنسمع beaucoup de bien sur les gens de l'ENCG. Vous êtes des bons étudiants, تبارك الله. الله يعاونكم. Et j'espère à très bientôt. Merci de m'avoir honoré. Slama. Barakallah. Merci d'avoir accepté l'invitation. Merci. Ok, bah marhaba. Salam alaikum. Merci beaucoup, monsieur. Salut, Jeanne. Salam, monsieur. Salut. Le live touche à sa fin. J'espère que ça a été constructif pour vous et on se retrouve au prochain épisode.